اے درگت ءَ وش نیوز ءِ ڈائریکٹر نیوز ویس اقبال بلوچ صاحب گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ درستاں چہ ساری تئی منتوار آں ٹائم دیگ ءِ واستہ۔ شما چے گوشے؟ شمارا چے زانگ لوٹی کہ عمران خان ءِ مکمل واقعہ ءَ شما چون چارے؟ باز منتوار بنش۔ گپ ہمیش انت کہ عمران خان ءِ گوستگیں دو روچ ساری ءَ جو واقعہ بوتہ، ما سمجھاں کہ اے باز یک تشویش اور باز یک الارمنگ پوزیشن ہے۔ باید ایں کہ اے لیول ءِ، اے قد ءِ، اے اسٹیچر ءِ لیڈر جو استاں محفوظ بہ بیاں اور ما اے واقعہ ءِ مذمت ءَ بہ کنیں۔ اور ما ہمے گوشیں کہ as a journalist, as a broadcaster, ما ہمے گوشیں کہ ایشی تحقیقات بہ بی اور اے چون کنگ بوتہ، چے ایشی ریزنز آں، الرٹ جاری کنگ ءِ باوجود جو استیں اے واقعہ کنٹرول نہ بوتہ، پولیس ءَ نہ کتہ، ادارہ ءَ نہ کتہ، تو باید ایں کہ ما سمجھیں کہ یک بالکل شفاف تحقیقات بہ بیاں۔ اور جہاں تک کہ واقعہ ہے، جو ما انسٹنٹ رپورٹس آنا چاریں، جو مختلف چینلز آنا ہما دوران چلائینتا، تو آئی توکا کم مارا بحیثیت منی یک ہمیں گوشگ ہمیش ایں کہ یک کانسپیریسی مارا جات کا کہ کا انسٹنٹ چیز بہ گئے ہاں، واقعہ کنوک ہمائی تیر چلائینتا، آ بھی گرگ بھی، آئی جرم اعتراف بھی کنگ بیتیں اور یہ درو چیز باز ریپڈلی بیاں۔ تو کم ایشی توکا منا چو محسوس بیتیں کہ اے بالکل ایشی تحقیقات شفاف بیگ لوٹاں کہ ایشی توکا کانسپیرنسی ہے، جو سازشی اگر کوئی ایلیمنٹ ہے ہستیں، آ بھی پدر کنگ بہ بی۔ اور ما سمجھاں کہ اے باز یک سیریس مسئلہ ہے اور لیڈرشپ بالکل مئی سیف بہ بیاں، ملک درا لیڈرشپ۔ اور اے واقعہ توکا درو چیز ما دیستگیں اور آئی توکا ما ہمیں سمجھیں کہ ایشی انویسٹیگیشن بالکل شفاف بہ بی اور اصل ملزم تک بالکل رسگ لوٹی۔ پنجاب پولیس ءَ، حکومت وقت ءَ کہ چیا کنگ نہ بوتہ، ایشی ریزنز چی انت؟ جی۔ بالکل واجہ تو صحیح گوشگئے کہ استی شفاف تحقیقات کنگ بہ بیتی تاکہ اصل گپ مردمانی دیما بئیتی کہ ہمودا کہ واقعہ بیتا یہ وتی حکومت ہے، لیکن ما گندے کہ یک سیاسی لیڈرے جلسہ جلوس کنتی، اداریاں نہ منیتی، کلم کل استی اداریانی خلاف ہبر کنتی، انچو کہ I S P R ءَ بیان ہم داتگ، حکومت ءَ چہ کاروائی کنگ ءِ اپیلے کتگ۔ تو آیا سیاسی لیڈر اے وڑ کنگ ءَ چون گرودار بوت کناں، تو چے سرپد بئے؟ بالکل، شمئی سوال بالکل صحیح ہے۔ ما سمجھاں کہ عمران خان صاحب ءِ پیمیں لیڈر ءَ کم سے کم ہما رول آف لا ءِ گپ کنتیں، اگر عدم اعتماد اتکا آئی ءَ تسلیم بکتیں، بنشتیں اپوزیشن ءَ اور فیس بکتیں درو چیز۔ اور جو گپ خان صاحب ءَ وتی کیمپین ءِ دوران اور وتی مینیفیسٹو ءِ تو گوشتا، خان صاحب ءَ تو یک گپے آنر نہ کتا۔ لیکن نارملی بس مئے ملک ءِ المیہ ہمیش ایں کہ جی فیمس لیڈر ایں، مشہور لیڈر ایں۔ خان صاحب تو پالیٹکس ءَ چہ پیشتر فیمس بوتا۔ تو فیمس بیگ ءِ ریزن صرف ہمیش ایں کہ تو جو ہستیں یک اسپورٹس ءَ چہ تئی تعلق ایں یا تو یک کرزمیٹک پرسنالٹی ہے، لیکن ہما خان صاحب ءِ کمٹمنٹ بوتگ راج ءِ گونا، قوم ءِ گونا، آ خان صاحب ءَ تو یک کمٹمنٹ پورا نہ کتا۔ خان صاحب ءَ مزنیں گپ کتا۔ خان صاحب ءِ تو کوئی گپ ما سمجھیں کہ 3.5، 4 سال ءِ حکومت ءِ توکا خان صاحب ءَ وتی کوئی کمٹمنٹ پورا نہ کتا، کوئی ریلیف نہ داتگی، کوئی مردمانی واسطہ بہتری نہ کتگی۔ اور ہنچو کہ کیمپین کم، منی بہ گوشگ ہمیش ایں کہ جو خان صاحب وتی کیمپین ءَ چلائینگے، ایشی تو خان صاحب وتی پرفارمنس ءَ کمو اپنا ہائی لائٹ بکن، مردمان ءَ بگوشی، ما اے 3.5 سال ءِ توکا اے کار کتگاں اور ایشی ءِ سرا کمو گپ بہ بی۔ خان صاحب اگر صرف ہمیں یکے گپا کنتے، دژمان دئیگی ایں، زاہ دئیگی ایں اور چور گوشگی ایں اور صرف ملائن کنگی ایں دگہ لیڈرز آناں، تو ما سمجھاں کہ کس بھی ایشی ءَ فالو نہ کنتے اور مردم بیزار، مردم دمبرتگ اور منی خیال ءَ اے تنظیم اور پی ٹی I ءِ جند بھی، ایشی بھی وتی مردم دمبرتگ۔ اے بار بار یکے گپ، یکے چیز خان صاحب بیتے، آئی ءَ فیس بہ کنتے، چیزانا ہائی لائٹ بہ کنتے۔ تھرو آؤٹ خان صاحب ءِ کیمپین، عدم اعتماد ءِ بعد، خان صاحب ءِ حکومت ءِ روگ ءِ بعد، خان صاحب ءَ یک جلسہ ءِ توکا وتی کارکردگی بیان نہ کتا۔ بالکل۔ یک جلسہ ءِ توکا عوام ءَ اے نہ گوشتگ کہ بچا ما اے کتگاں 3.5 سال ءِ توکا جو اے حکومت ءَ نا 10 سال ءِ توکا نہ کتگ۔ جی۔ اچھا، واجہ انچو کہ تو گوشگے کہ خان صاحب بایدی وتی کارکردگی ءَ مہلوک ءِ دیما ایر بکنتے، کارکردگی ءِ بنیاد ءَ گپ بکنتے، لیکن ما دومی نیمگا چاریں کہ انچو واجہ کہ جلسہ و جلوس کنتے کہ مزنیں سطح ءَ کہ یعنی باز مردم مچی کنتے اور آ جلسہ و جلوس ہستے معاشرتی بگاڑ پیدا کہتے۔ تو چے سرپد بئے انچو کہ آ کلم کلا مردماں را زاہ و بد کنتے، معاشرتی بگاڑ ءَ تو ادا چون سرپد بئے کہ ذمہ دار کئے اور ایشی گرودار چون بوت کن؟ ایشی بینش، ایشی باز لانگ ٹرم کانسیکوئنسز مئی معاشرہ ءَ فیس کنگ پڑاں۔ انی تو مردمانا باز مزاق آئیگیں، سوشل میڈیا ءِ سرا گپ کنگے آں، نارملی مردمانا ملائن کنگے آں، زاہ بد کنگے آں۔ ایشی ءِ رزلٹ آیوکیں 10، 5 سال ءَ ما گندیں کہ مئی جو نوکیں جنریشن ایں، جو ہما مردم جو اے لیول جو جذبات، جو جنونیت اور اے جو سائیکی ایں، اے سائیکی ءِ باز خطرناک رزلٹ کایاں۔ اگر اے کرٹین کنگ مہ بی، اگر اے دارگ مہ بی، تو ایشی رزلٹ باز خطرناک آں۔ اور چوشیں معاشرہ ما دنیا ءِ توکا بھی چارتگیں کہ اے لیول ءِ سرا مردمانا بایدیں مردم وتی ہوش ءَ اپنا وتی عقل ءَ استعمال بکناں۔ یک واقعہ بیتیں، آ واقعہ انگت تک زخمی اسپتال ءَ سر نہ بیاں اور پولیس جو ہستیں اپنا حملہ وار ءَ گریتیں، تو ما سمجھاں کہ اے بالکل یک منا وے بالکل یک کانسپیرسی لگی۔ نو کئے کتا، کئے ایشی، کئے پندل سازتا، کئے اے درو ایکٹ کتا، ایشی ریزنز چی آں، ایشی بینیفیشریز چی آں؟ اور فائنلی گندگ ءَ ہمے کہتے ہیں کہ یک تیرے لگتا، سینیٹر فیصل جاوید صاحب ءِ پورا قمیص آئی ءِ ہون ءَ چہ لت پت ایں، لیکن آئی ءِ ویسٹ کوٹ صاف ایں۔ تو بارے اے تیر چون لگتا کہ آئی ءِ یک تیرے لگتا، گوشیتے خان صاحب ءَ، پدا کہتے دو تیر لگتا، چار تیر لگتا۔ چار تیر مردم ءَ بلگی پادا چون شت کنتے؟ آ 1 گھنٹہ، 2 گھنٹہ تک وتی اسپتال ءَ چہ در کائیگیں۔ تو بازیں چیز ہستاں، بازیں کنفیوژن بھی ہستاں۔ اور اے بالکل یک اپنا قوم ءِ، یک ملک ءِ خلاف یک پندلے سازگ بیگیں۔ اور ایشی بالکل، اور جو شما گپ کتے کہ ISPR statement, definitely ISPR statement یک لمٹ بیت کہ تو ادارہ نا ملائن کنے، تو ادارہ نے سربراہ نا ملائن کنے، تو کسی ءَ نہ مننے۔ ریزنز ہمیش ایں کہ تئی کرا جب کرسی بوتا تو ہمے درو ادارہ درو شر بوتگاں، درو ادارہ، ایشی ادارہ نے توکا کوئی اپنا خرابی کوتاہی نہ بوتا۔ مرچی تئی کرسی شتا اور تو درو ادارہ نا ملائن کنگے، تو ہر سربراہ زاہ بد کنگے، تو چے لوٹے چے؟ مطلب تو یک بالکل یک انارکی ہے، یک اپنا قوم ءِ توکا یک نفرت پیدا کنگ لوٹگے۔ اور ملک ءِ کنڈیشن چی ایں، اکنامک انفلیشن ہم بچارے، ما وتی اکنامک پورا معیشت ءِ حال ہم بچارے، ما وتی امپورٹ ایکسپورٹ ءَ چیک بکنے، ما وے باز خرابیں کنڈیشن ءَ چہ دور ءَ چہ گوزگیں اور باز سیویئر ایں۔ آیوکیں گوستگیں اپنا سالاں ہم اشکتا بیتا کہ چوش اے مسئلہ، اے مسئلہ، لیکن انی بالکل مسئلہ باز سیویئر ایں اور یک انچیں یک نفرت فضائے دیما کائیگی، بالکل اے کرٹین کنگ بہ بی، دارگ بہ بی، اور ما سمجھاں کہ اے ملک اور قوم ءِ واسطہ بہتر نہیں۔ جی۔ بالکل، باز منتوار واجہ، گڈ ٹائم دیگ ءِ واسطہ۔ وش نیوز ءِ CEO واجہ اویس اقبال صاحب مئے گون ءَ گپ و حال کنی ءَ، گپ و حال شما دلگوش کت، چونکہ آئی ءِ گوشگ ءَ کہ استے مکمل تحقیقات ایشی استے شفاف طریقے ءَ چہ تحقیقات بوگ ءِ ضرورت ہے کہ عمران خان ءِ واقعہ کہ دیما اتکگ، چرشی ءَ چہ بازیں سوال جست دیما پیداک انت۔ تو مہلوک ءَ را باید ایں کہ صبر و اوپار کنگ اور استے وتی شعور ءَ یوز کنگ، لاشعور بوگ اور اے سجی معاملات چارگ لوٹنت، پرچا کہ ملک ءِ کنڈیشن اے وڑ نیست، سیاسی حالات چو اے وڑ خراب کنگ بوگیاں، تو انو معیشت ءِ حال ءَ ما بچاری، وہدے کہ اے ہار و ہور کہ ودی بوتگ، شا چی بازیں تباہی ادا استی ملک ءَ پاکستان ءَ سگگ کپگئے اور دومی نیمگا اے وڑیں حالات کہ استی پاکستان کہ یک سیاسی جاور نازرکی دوریا چہ گوزگئے۔ تو اے پیم بایدے کہ کنگ مہ بیت اور مہلوک ءَ یک صبر و اوپارے ماحولے ودی کنگ بہ بیت۔